لو كان فيهما آلهة إلا الله لفسدتا فسبحان الله رب العرش عما يصفون۔ اگاں ببتیں ماں آسمان و زمین ءِ تہا دگہ معبودے بید اللہ ءَ، گڑا آ دوئیں تباہ بتاں۔ نی پاک انت اللہ عرش ءِ واجہ چہ ہما صفت ءَ کہ مشرک آئی ءَ صفت کننت۔ بزاں اگاں اے کائنات ءِ تہا ابید چہ اللہ ءَ، بغیر چہ اللہ ءَ دگہ معبودے ببتیں، گڑا کائنات ءِ دراہیں نظام پہ دیم بیت و اے دیم پرا دیم بیت، پرچا کہ آنی تہا جیڑہ بیت و ہر یکے ءَ دومی ءِ کارانی تہا دست مان کنگ ءِ کوشست کو و یک دگر ءِ سرا گیشی کوشستش کو و چہ اشی ءَ دنیا ءِ نظام بے ڈول بیت و یک پیما نہ اوشتات و تنینگا اے وڑ نہ بتگ و دنیا ءِ نظام یک پیما روگا انت۔ نی ہمے چیز ءِ سرا دلالت کنت کہ اے دراہیں کائنات ءِ الہ و معبود کہ عبادت و بندگی ءِ لائق و حقدار انت و ہمائی ءِ حکما اے دراہیں کار بیئگ انت، آ ذات یکے و آئی ءَ ہچ پیمیں شریدار نیست۔